تورکه مثل دئیرلر، شاید کورلار شهری ایمیش، بعضی اتفاقلار دوشوردو. سیستم حکومتی کی، پهلوی وجودا گتدی، بر مبنای بیر دنه هویت‌تلاشی، بر مبنای بیر دنه بیر غیریت‌سازی، بر مبنای بیر دنه بیر تفکراتی کی، معلوم دئییلدی بو تفکرون ریشه‌سی هارا قئییدیر. اگر ریشه‌سینی دوز آختارساق، ریشه‌سی گرک گئدک، یئتیشک گؤرک، آ، بو برتری ابنای پارس صحبت هاردان گلیر. حالا بیزدن بو عنوانی بیر دنه محصل تاریخ سوروشسالار، من دئیه‌رم کی، مدرنیته‌ای کی، ائله عباس میرزا زامانیندان باشلاییب، تا گلیب یئتیشیب انقلاب مشروطه‌یه و انقلاب مشروطه‌دن سونرا بیر دنه مدرنیته‌دیر کی، بو مدرنیته فاخردیر. بو مدرنیته‌دیر کی، مردملا ایاقدیر. مدرنیته‌دیر، آرام آرام بر اساس نیازهای واقعی جامعه شکل تاپیر. تاریخ‌نگاریمیز بو جوردور، بلی، وام آلدی فلان شاه گئتدی، مثلا، خارجی دولاندی، نه بیلیم، فرانسه‌نی دولاندی، فلان دولاندی. بونلارین هامیسینین ثمره‌سی وار بیزیم تاریخیمیزده. ناصرالدین شاهین مسافرتلری، یا اوندان قاباق حتی بیزیم الان تبریزده سند واریمیزدیر، ممد شاه زامانی. ممد شاه عمیسی ملک قاسم میرزایا نامه یازیر کی، بیز گؤروروک، بیر سری میسیونرلر گلیرلر آذربایجاندا مدرسه‌لر ایسته‌ییرلر تأسیس ائله‌یه‌لر. سیز برای این کی، بونلار جامعه‌نین نیازلاری ایله اویغون اولا و جامعه‌نین روحوندان فاصله آشمایا، بونلارین سیز مسئول اولون و بونلارین هامیسینی هماهنگ ائله‌یین. یعنی، ایشلرین ائله بیر جور قاباغا آپارسینلار کی، ائله‌یه بیلمه‌سینلر اؤزلری. چونکی میسیونرلرین گلمه‌سی خاص بیر اؤزلرینین او دالیسیجان بیر مسئله‌لر گتیرمیشدی. و اوندان سونرا ناصرالدین شاه زامانی کی، واقعا ایندیکی تهران، تهران دوره‌ی ناصری‌دیر. تهران، گؤزل تهران، تهران دوره‌ی ناصری‌دیر. ایشلر کی اتفاق دوشوب، تلفوندان توتون گئتسین، عکاسی‌دان توتون و آیری بیر مسئله‌لر، هامیسی مدنیت صحبتی‌دیر. هامیسی تمدنون ایرانا وارد اولان صحبتی‌دیر. مظاهر تمدن نوین. ناصرالدین شاه زامانی در اثر او مسافرتلر و در اثر او مراودات کی، بونلارین وارلاری ایدی دونیا ایله، بو ایرانا وارد اولور و ایراندا یاواش-یاواش او مدرنیته‌نین بیز ردین ایراندا گؤره بیلیریک. انقلابی به نام انقلاب مشروطیت اتفاق دوشور قاجار دؤورونده. فرمان مشروطیت مظفرالدین شاه قاجارین طرفیندن صادر اولونور. باخ، بونلار هامیسی بؤیوک سؤزدورلر کی، حقانیت سلسله‌ی قاجار و او حقی کی، قاجار سلسله‌سی و قاجار شاهلاری مردمون بوینوندا وار، ایرانین بوینوندا وار، ادا اولونسون. باخین، بیردن دئینده بیز جامعه‌میزده نه اتفاقلار دوشوب؟ واژه‌ای به نام قانون کی، هامینین قاباغیندا یکسان. در راه اصلاح حکومت قاجار. نه جور اصلاح؟ اصلاح بو کی، بیز بونو، بو شیوه‌ی حکومتینی دونیا سیاستلری ایله ایاق ائله‌یه بیلک.